ڇا جي لاء احتجاج ٿا ڪريو، ڇا مطالبا اٿو؟ سائين مطالبا ته تمام گهڻا آهن پر وڏي ۾ وڏو مطالبو آهي جيڪو سنڌ سڪائڻ جو. پاڻي پاڻي هميشه پوئرن کي ملندو آهي. هي شروع کان وٺي جڏهن کان وٺي مغربي پاڪستان هيو ان کان وٺي بهاولپور ۾ نهر انهار ادارو هوندو هو جيڪو پهريون پڇڙي وارن کي پاڻي ڏيندو هو ۽ انهيء کان پوء وچ وارن کي، ان کان پوء آخري وارن کي. هاڻي هو پهريون پاڻي بند ڪيو بيٺا آهن ته هيڏي اسان جا پوک سڪي ٿي پئي ۽ اهو ڪراچي سڪي وئي آهي، ٺٽو، بدين سڀ سڪي ويا آهن. ڄام شوري تائين بئراج خالي ٿي وئي آهي، سکر جو حال اهي آهي ته اسان جي سنڌ گورنمينٽ اڃا ننڊ ۾ پئي آهي. هن کي ڪوئي هوش نٿو اچي ته هي بئراج کلي پئي آ، اتي پاڻي رکيو ته ڪجهه هتي پاڻي ملي، اهو کوليون ويٺا آهن. ڪوٽڙي بئراج اتي پاڻي ڪونه ٿو پهچي. هي سڄو پاڪستان جو جي حڪومت خطري ۾ آ، جيڪڏهن نٿا اکيون پٽن ته پوء ته وڏو صورتحال خراب ٿي ويندي.